در بگشاں واہگے ترندیں گرو بنداں چطور عہد و اقرار و اداری قول و سوگنداں چطور شاہ سسا سید ہاشمی اے بند تہا گوشگیں کہ در ہما گالیں کہ بلوچی تو کا در بزا ڈن اور پارسی تو کا در بزا توک یعنی در بگشاں یعنی بگشاں اور گستا بباں ڈنا بباں واہگے عشق مہرے دوستی حبے در بگشاں چیاچ بھی در بگشاں واہگے چیاچ واہگے ترندیں زبردستین و زوراکین تمردین در بگشاں واہگے ترندیں گھرو بند یعنی گھرا کو دھارا کو جھلا کو نائلگ روگا راہ دیوال بیاگ ہمیشہ چے چطور ایشان چطور بگشاں ما در بگشاں ما واہگے عشق مہر محبت دوستی براتی در بگشاں واہگے ترندیں پدا سختیں مشکلیں ترندیں گھرو بند گھرو دار دیم دیوال بیاگ نائلگ اودا دا روگ ایشان چے ما چطور بگشاں چطور ما چپے ما ایشان چے ما گیشت بکنا گندے ایشان چے ما چطور یکر بیت بکنا ما آجو بیت بکنا یہ مشکل وارو جنجال چے ما چطور رکھت بکنا در بگشاں واہگے ترندیں گھرو بندہ چطور پتہ کوئی آہد و اقرار و اداری قول و سوگندہ چطور آہد و اقرار اما کہ قول مسام کتا سوگند وارتا قول مسام کتا عہد کتا قرار کتا زبان داتا پتہ اقرار کتا منتا عہد و اقرار و اداری کو جمع ہما کم کے دیر آدھا برجا ہاں پدا پرشانت پدا گارما کم کے دیر واسطہ ادارو کیاں اما عہد و اقرار پر کجم اما ادارو کیاں یعنی کہ تو ہنی گوشتو پدا دادا کی کہتا رہا پدا پروشتاں پدا شتا پدا نیمسا ترن پروشتاں یہ ادارو کی در بگشاں واہگے ترندیں گرو بندہ شطور پدا عہد و اقرار قول وعدہ و مسام زبان داتگی بلے پروشاں اقرار قول و اقرار ہما کے پروشاں دمان زبانہ پروشاں ادارو کیاں قول عہد و اقرار و اداری قول سوگندہ چطور تی عہد تی قول تی قرار درو ادارو کیاں او تی سوگند ورگ ادارو کیاں ایشا چطور میں برکاں ایشا کدی گا دما ایشا بسگاں تو ہر روز کہتی قول پرشاں دمان تی قول پرشاں ما چورندہ تیسرا بروسا بکنا ما چورندہ تیسرا اوست بکنا ما چورندہ ترا بچکا آساں تو کدی روے آخر ما زبان سرا اوشتے ما کدی گا دا چطور ما بکنا کہ تئی عہد و اقرار و اداری تو کائے چونے قول و اقرار کنے تو چونے وعدہ کنے ما چوش کنا ما ای کنا ادارو کیاں بلے وعدے کی تو تی کار شر بھی تو نہ سوگندہ چارے نہ قول و قرار نہ زبان ترہ ہچ نہ داری ما ایشان چطور وہ ترہ رکھت بکنا تو یہ رپ کو پنتلنگو یکو کائے منہ پسینے منہ گیر دے ہر وعد کائے وطی کارا شر کنے روے او ماں در بگشاں واہگے ترندیں گھرو بندہ چطور ما ایشا چطور در بے آیا یارو جنجال مشکلان چے ما چطور در بے آیا کہ تی عہد و اقرار ادارو کیاں تی قول و سوگند ادارو کیاں ما چون سالہ دا ایشا بے سگام اوپار بکنا من مثلا منی بزدگیں راج منی بزدگیں سردگار چونت سالہ دا اید آبا بزدگ بی گو تی دروگیں قول وعدہ ہندستا تی ہرسو تما کدی پورا بان تو بارے کدی حیال کنے کہ میں چو دروگ مبنداں منی در بگشاں واہگے ترندیں گھرو بنداں چطور عہد و اقرار و اداری قول و سوگندہ چطور سلامت بات